جئي جهوليلال. شو ڪا جپ لي نام ڪيا لاگي تيرا هي شو ڪا جپ لي نام ڪيا لاگي تيرا هي بابا ڪهني ۾ ڪٽي 84 ڦيرا هي. سڀئي پريم سان چئو شنڪر ڀڳوان ۽ ماتا پاروتيء جي جئي. اڌياء پهريون، هڪ دفعي ڪيلاش پروت تي مهاديو شنڪر ڀولاناٿ هڪ پٿر جي مها سندر شلا تي هڪ بڙ جي وڏي وڻ هيٺان مرگ شالا تي سماڌي لڳائي پورن ڌيان ۾ مگن ويٺو هو. ڀڳوان شنڪر ترلوڪيء جو ناٿ ڪهڙو آهي؟ سندس کاٻي پاسي کان جڳت جنني ماتا ڀڳوتي اما يعني پاروتي به تپسيا ڪري رهي هئي. جڏهن ٻنهي جي سماڌي کلي، تڏهن ڀڳوان کي هٿ جوڙي پاروتي چوڻ لڳي ته هي ترلوڪي ناٿ! منهنجي مرضي آهي ته اڄ توهان سان گڏ ويهي چؤپڙ راند ڪريان. ڀڳوان چيس ته هي پياري! هن راند ۾ گهڻئي ڪپٽ ٿيندا آهن، تنهنڪري تون پنهنجي يوگ بل سان انصاف ڪرڻ وارو هڪڙو ٽياڪل پيدا ڪر، جو اسان ٻنهي جي هار ۽ جيت جو فيصلو ڪري. ايترو ٻڌي مايا روپي پاروتيء پنهنجي انگن مان ميل لاهي پنجن تتن جو هڪ پتلو بڻايو ۽ ڀڳوان شنڪر کي چيائين ته هاڻي هن کي ساوڌان ڪريو. مهاديو پنهنجي مستڪ جي ڌارا گنگوتريء مان گنگا جل جي لپ ڀري جيئن ئي ان پتلي تي وڌي ته هڪدم هن ۾ ساهه پئجي ويو. 16 ڪلا سمپورڻ سج چنڊ کان به سهڻو مها سندر ٻالڪ اٿي مايا ۽ برهما کي مٿو ٽيڪيو. ڀڳوان شنڪر پٺي ٿپي چيس ته هي پتر! جيئن جو توکي تنهنجي ماتا پنهنجن انگن مان بڻايو آهي، تنهنڪري تنهنجو نالو انگد ٿا رکيون. اڄ تنهنجي ماتا پاروتيء جي دل ٿي آهي ته اسان ٻئي راند ڪريون. تنهنڪري توکي فقط اسان ٻنهي جو سچو نياء ڪرڻو آهي ته ڪنهن کٽيو ۽ ڪنهن هارايو. انگد چيو ته هي پرڀو! توهان ڪوئي خيال نه ڪريو، مان توهان جو پورو نياء ڪندس. بس، پوء ته ڀڳوتيء چؤپٽ راند ڪرڻ شروع ڪئي. ڇهه رانديون ڀڳوان شنڪر کٽيون. پاروتيء پٽ کي ڳجهه گوهه ۾ ڌن جي لالچ ڏني، جنهن ڪري مايا جيو کي ڀڳوان کان ويمک بڻائي ڇڏيو. انهيء مايا جي لالچ ۾ ڦاسي اڌ ۾ اچي انگد چيو ته امان کٽيو ۽ بابا هارايو. ستين دفعي راند ڪرڻ سان پرڀو شنڪر جڏهن ڏٺو ته منهنجو پٽ ڪوڙيء مايا جي ڪوڙڪي ۾ ڦاسي وار وار ڪوڙ ڳالهائي رهيو آهي، تڏهن هڪدم پنهنجي گيان روپي ٽئين نيتر سان هن جو سڀ کٽيل ڌن گم ڪري ڇڏيائين. تڏهن هن جي اکين تان انڌڪار جو پردو هٽي ويو ۽ هڪدم پاڻمرادو چئي ڏنائين ته امان هارائيندي ئي رهي ۽ بابا کٽندو ئي رهيو. انگد جي واتان اهو عجغيبي آواز ٻڌي پاروتي تپي باهه ٿي ويئي ۽ ڪروڌ جي تاپش ۾ تپايمان ٿي پٽ کي پاراتو ڏنائين ته دنيا ۾ تون دکي گذاريندين، توکي ڪوڙهه جو مرض لڳو رهندو، جنهن مان رت ۽ روڳ نڪرندو، در در ڀٽڪندو رهندين ۽ مائٽن کان به وڇڙيل رهندين. سراپ ملڻ شرط انگد پاڻ کي هڪ مها ڀيانڪ جنگل ۾ ڏٺو. جتي نه هو جتي نه هو ڪيلاش پروت، نه شنڪر ڀڳوان، نه ماتا پاروتي. اک ڇنڀ ۾ سڀيئي غائب ٿي ويا. هن کي ڪوڙهه جو مرض وچڙي ويو، جنهن مان بيشمار رت ۽ روڳ وهڻ لڳو. هن جي بدن مان اهڙي ته بدبوء اچڻ لڳي جو سڀڪو هن کان نفرت ڪرڻ لڳو. ڀلا ماتا جو سراپيل پٽ ڪٿي به ٿانء ڪيئن پائيندو؟ اهڙي حالت ۾ جهر جهڳ جهاڳيندي، پهاڙ ۽ ون گهمندي هن کي ڪيترا ورهيه گذري ويا. ڪيترن ڏينهن کان پوء هڪڙي ڏينهن پاروتيء جي من ۾ پٽ جو اچي موهه جاڳيو. تڏهن ڀڳوان کي وينتي ڪيائين ته هي پرڀو! مان پنهنجي پٽ جي وڇوڙي ۾ ڏاڍي وياڪل ٿي رهي آهيان. ڪرپا ڪري اهڙو ڪو اپاء ٻڌايو جو منهنجو لال مون کي واپس ملي. پاروتيء جي اهڙي دکي ۽ دين حالت ڏسي ڀڳوان چيس ته هي پياري! تنهنجو پٽ هن وقت مرتيو لوڪ ۾ رهي ٿو. توسان ڪڏهن ڪڏهن مڙئي ملندو سو ته مان چئي نٿو سگهان. باقي هڪڙو اپاء مان توکي ٻڌايان ٿو، جيئن هو واپس اچي توسان ملي سگهي. سو ٻي توکي پٽ جي وڇوڙي ۾ وياڪل ڏسي ۽ پريم وس ٿي ٻڌايان ٿو. تون چت کي ايڪاگر ڪري ٻڌ. من وانڇت ورت ڪٿا جو پهريون اڌياء سماپت ٿيو. ته سڀئي سڀئي چئو شري شنڪر ڀڳوان جي جئي، ماتا پاروتيء جي جئي. اڌياء ٻيو. شنڪر ڀڳوان چوڻ لڳو ته هي پاروتي! تون دلگير نه ٿيء. تون منهنجو من وانڇت نالي ورت رک ته تنهنجي من جي مراد ضرور پوري ٿيندي. هيء ورت جيڪو به منشيه جيڪو به منشيه ماتر، استري پرش، ٻالڪ يا ٻڍو رکندو، هن جي من جون مراديون ضرور پوريون ٿينديون. هي پراڻ پياري! سانوڻ مهيني جي چانڊوڪين راتين ۾ جڏهن سومر وار هجي، ان ڏينهن کان وٺي هيء ورت رکڻ شروع ڪجي. ڪنهن به براهمڻ يا ڪنيا جي هٿان ڪپهه جون ڦٽيون پڃائجن ۽ سٽ ڪتائجي. ان مان چڱن ڳنڍين وارو چوتارو سڳڙو بڻائجي. پوء اوم نمه شواء اهو منتر اچاري ان سڳڙي کي واس ڪجي. ۽ هڪڙي سوپاڙي ٺاهي، هن جي هيٺان ٽرامي جو هڪڙو پئسو رکي، ان جي مٿان اهو چوتارو سڳڙو ويڙهجي. پوء اها سوپاري ڪنهن به مهاديو جي مندر يا مورتيء اڳيان ڪجهه ماڻڪ جا داڻا پٿاري، ان جي مٿان رکجي ۽ تمام گهڻيء شرڌا ۽ پريم سان ترلوڪي ناٿ مهاديو جو ڌيان ڌاري هٿ جوڙي هن طرح پرارٿنا ڪجي. پرارٿنا، هي ترشول ڌارڻ ڪرڻ وارا ترلوڪيء جا ناٿ، وڏين جٽائن رکڻ وارا، نانگن جون ملهائون ڳهن وانگر گلي ۾ لٽڪائي پنهنجن ڀڳتن جي رکشا ڪرڻ وارا، ڀوتن پشاچن جا نائڪ، مساڻن جي مٽيء روپي ڀڀوتي پنهنجن لڱن کي لائيندڙ، چندرما کي پنهنجي مستڪ جي للاٽ ۾ لڪائيندڙ، پاروتيء جا پراڻناٿ، شري شنڪر ڀڳوان، اسان تنهنجو ڌيان ڌاري توکي وارم وار نمسڪار ڪريون ٿا. توهان شرد پورڻيما جي اجول چندرما وانگر شيتل آهيو. جيڪي توهان جا پريمي ڀڳت توهان جي شرڻ اچن ٿا، انهن جون ڪلپ ورش وانگر سڀيئي ڪامنائون پورڻ ڪريو ٿا. توهان ڪام ديو جي جيتڻ وارا سڀني رڌين سڌين جا داتا آهيو. هي پرڀو! توهان ئي ڌن سک سمپتي پراپت ڪرائڻ وارا، ترپراسر آدڪ دئتن کي ناس ڪرڻ وارا، امرت ڏيڻ وارا، دڪش پرجاپتيء جي يگيا کي بگاڙڻ وارا، موڪش جا ڀنڊار، يوگين ۽ تپسيائن جي هردي روپي مندر ۾ نواس ڪرڻ وارا ڀولاناٿ ڀنڊاري آهيو. توهان للاٽ مستڪ ۾ ارڌ چندرما جي ڪلا کي بجليء کان به وڌيڪ شرمائي شوڀيامان ڪندڙ آهيو. اسان سڀئي توهان جو ڌيان ڌاريون ٿا. اسان جي توهان کي وارم وار نمشڪار آهي. هي پرڀو! توهان پنهنجن ڀڳتن جا هتڪاري آهيو. پرت پالن ڪرڻ وارا آهيو. جل جي فقط هڪ لوٽيء تي پرسن ٿي سڀ منوڪامنائون پورڻ ڪرڻ وارا شري مهيشور دگمبر آهيو. توهان مها ڀيانڪ دکن جي دور ڪرڻ وارا پري پورڻ مهاتما، پري پورڻ پرماتما آهيو. توهان کي پناڪ نالي ڌنش مورن جي رنگا رنگي کنڀن سان سوڀيا ڏئي رهيو آهي. توهان کي سارو سنسار پوڄي رهيو آهي. اسان توهان جي چرڻ ڪملن جو ڌيان ڌاريون ٿا. اسان تي ڪرپا ڪريو. ديا درشٽي رکو. اسان تي پرسن ٿي هي من وانڇت ورت پاڻ سڦل ڪريو. اسان گهڻي پريم ۽ شرڌا سان توهان جي پوڄا ڪريون ٿا. هي ديالو اڀيناسي پتا، گهٽ گهٽ جا واسي، پار برهما پرميشور، ڀڳت وتسل، پتت پاون، سرو شڪتيمان پرڀو، توهان سڄي سنسار جا گروديو آهيو. ماتا آهيو، پتا آهيو، سوامي آهيو، ٺاڪر آهيو، بنڌو آهيو. اسان توهان جو ئي ڌيان ڌريون ٿا ۽ توهان کي اسان جي وارم وار نمشڪار آهي. پوڄن وڌي. اهڙيء طرح پرارٿنا ڪري منهنجي مورتيء جو ڌيان ڌري منهنجو ۽ هن چوتاري سڳڙي جو پريم سان هيٺينء وڌيء موجب پوڄن ڪري، جيئن ته جل، پنچ امرت، ڏڌ، کير، ماکي، مکڻ، کنڊ، چندن جو تلڪ، سڄا چانور، بيل پتر، گل ۽ ڦول، مالهائون، ڌوپ، ڏيئو، نيويديه، ڀوڳ يا پرساد، ڦل ۽ ميوا، عطر، عنبير ۽ ٻين سگنڌت پدارٿن سان منهنجي پوڄا ڪري. نر آهار ورت رکي، يعني ان ڏينهن بک ڪڍي ۽ جنهن براهمڻ ان ڏينهن اهو ورت رکيو هجي، ان کان پوڄا ڪرائي، من وانڇت ورت جي ڪٿا ٻڌي. جيڪڏهن پهرين سومر تي ورت رکي نه سگهجي ته ٻئي ايندڙ سومر کان اهو ورت شروع ڪري ڇڏجي، نه ته تنهن کان پوء ڪنهن به حالت ۾ شروع ڪري نه ٿو سگهجي. ڪٿا پوري ٿيڻ کان پوء ورت ڇوڙي کاڌو کائڻ گهرجي. ڀوڄن هڪ ئي دفعو ڪري جيئن ايڪاڻو رکبو آهي. هيء ورت هر هڪ سومر جي سومر تي رکجي، ڪٿا ٻڌجي ۽ ڀڳوان جو پوڄن ڪجي. جيستائين سهائي چوٿ اچي، تنهن کان پوء هردي ۾ منهنجو ڌيان ڌري ورت جو موڪلاء هن طرح هن طرح ڪرڻ گهرجي. سوا سير ڳڙ، سوا سير گيهه ۽ سوا سوا چار سير ڪڻڪ جو اٽو ملائي، اهو تئيء ۾ ڀڃي چار وڏا مودڪ لڏون يا چوري ٺهرائجي. پوء انهن لڏن يا چوريء سان انهن لڏن يا چوريء جا پورا چار حصا ڪرڻ گهرجن. انهن مان هڪ حصو براهمڻ ديوتا کي ڏجي، هڪ حصو گئو ماتا کي ڏجي، هڪ حصو ڪنهن جوڳيء جتيء کي ڏجي ۽ باقي چوٿون حصو بچي ان مان پاڻ به ڀوڄن ڪجي ۽ ٻين پريمين ۾ پريمين ۽ پريمين ۽ مٽن مائٽن ۾ به پرساد ڪري ورهائجي. سڀ ڪنهن کي هڪ جيترو ڏجي. هي پراڻ پياري! اهڙيء طرح چار سال ساندهه جيڪو هيء ورت رکندو، ان جون سڀ منوڪامنائون پوريون ٿينديون، پورڻ ٿينديون. هي گوري! تون به منهنجو اهو مها پوتر ورت رک، پوء تنهنجو وڇڙيل پٽ توکي پاڻهي اچي ملندو. ائين چئي ڀڳوان سماڌيء جي ڌيان ۾ مگن ۽ لولين ٿي ويو. من وانڇت ورت ڪٿا جو ٻيون اڌياء سماپت ٿيو. سڀئي چئو شنڪر ڀڳوان جي جئي، ماتا پاروتيء جي جئي. اڌياء ٽيون، مهرشي نارد چوڻ لڳو ته هي راجا يڌشٺر! پاروتيء تمام گهڻيء شرڌا سان اهو ورت رکيو. پرڀوء جي ديا سان ان ڏينهن کان وٺي سندس پٽ جو ڪوڙهه به لهي ويو. جهر جهنگ جهاڳيندي هڪڙي ڏينهن هو مهاديو جي مندر ۾ اچي پهتو. گهڻي پريم ۽ شرڌا سان شنڪر ڀڳوان جي تپسيا ڪيائين، جنهن ڪري هن جي شرير ۾ تيج، ٻل ۽ شڪتي وڌي شرير بجليء وانگر چمڪڻ لڳو ۽ هن ۾ يوگ ٻل اتپن ٿيو. جنهن جي اپار شڪتيء سان اک شنڀ ۾ ڪيلاش پروت تي اچي پهتو. پاروتي پٽ انگد کي ڏسي ڏاڍي خوش ٿي. بدن ۾ ڦولي نه سمائي. ڀاڪر پائي گلي لڳائي گود ۾ ويهاري پيار ڪرڻ لڳي. تڏهن انگد انگل ڪري ماتا کان پڇڻ لڳو. منهنجي اچڻ ڪري توهان کي ايتري خوشي ڇو ٿي آهي ۽ کلڻ جو ڪهڙو ڪارڻ آهي؟ پاروتيء چيس ته پٽ، گهڻن ڏينهن جي وڇوڙي کان پوء اڄ مس مس تنهنجو ميلاپ ٿيو آهي، تنهنڪري ڏاڍو گدگد ٿي رهي آهيان. ٻيو وري تنهنجي پتا شنڪر ڀڳوان جي آگيا انوسار من وانڇت ورت جي مهما ۽ شڪتي ڏسي گهڻي خوش ٿي آهيان. تنهنجو پتا بيشڪ اننت شڪتيء، تيج ۽ ٻل وارو آهي. ورت جي مهما ٻڌي انگد چيو ته اما، منهنجي دل ۾ انهيء ورت رکڻ جو اتساهه جاڳيو آهي. ڇو ته مرتيو لوڪ ۾ اجين نالي هڪڙو مها پوتر تيرٿ آهي. منهنجي مرضي آهي ته ان نگريء تي ساڍا ٽي ڏينهن راڄ ڪريان. پاروتيء پٽ جو پورڻ پريم ڏسي هن کي من وانڇت ورت جي وڌي ۽ ساڌنا چئي ٻڌائي. مهرشي نارد چوڻ لڳو ته هي راجا يڌشٺر! ماتا جي واتان من من وانڇت ورت جي وڌي ۽ ساڌنا ٻڌي انگد تمام گهڻيء شرڌا سان اهو اتم ورت ڌارڻ ڪيو. چئن سالن کان پوء ڀڳوان شنڪر هن تي پرسن ٿيو ۽ پنهنجي پٽ جي منوڪامنا پورڻ ڪرڻ لاء کيس راتو رات اجين نگريء ۾ پهچائي ڇڏيو. صبح جو انگد جڏهن ننڊ مان اٿيو، تڏهن پاڻ کي اجين نگريء ۾ ڏسي ڏاڍو گدگد ٿيڻ لڳو. صبح جو ڀواني پتر انگد جڏهن شهر ۾ پير پاتو، تڏهن ڇا ڏسي ته شهر ۾ جهنڊين جي جهرمر لڳي پيئي آهي. پڇڻ سان معلوم ٿيس ته اجين نگريء جو مهاراجا پنهنجي ڪنيا جو سويمور رچائي رهيو آهي، جتي هزارين راجڪمار وڃي ڪٺا ٿيا هئا. انگد به وجهه وٺي پينڊال جي اندر گهري ويو. راجا هڪڙيء هاٿڙ کي خوب ٺاٺ سان سينگاري، گلن جو هار سونڍ ۾ وجهي کيس يوگيه راجڪمار جي ڳچيء ۾ وجهڻ لاء چيو. هاٿڻ هڪ هڪ راجڪمار کي جاچيندي جاچيندي هڪدم هار وڃي ڀواني پتر انگد جي ڳچيء ۾ وڌو. سڄي سڀا منڊپ ۾ منڊپ ۾ گوڙ گهمسان مچي ويو. تڏهن هاٿڻيء جي سونڍ ۾ ٻيو دفعو ورمالا لٽڪايائون. وري به هن ڀواني پتر انگد جي ڳچيء ۾ وڌو. ٽيون دفعو به ائين ئي ٿيو. ايشور جي اڇا تي راضي رهي مهاراج پنهنجي ڪنيا جو وواهه شنڪر ڀڳوان جي پٽ سان ڪيو. سڄيء اجين نگريء ۾ آنند جي لهر ڇائجي وئي. هر ڪو ناد، توريون، جهانجهه، دفا وڄائڻ وڏي سر سان آلاپڻ لڳو. هر هر مهاديو! ڪاشي وشوناٿ جي جئه! من وانڇت ورت ڪٿا جو ٽيون اڌياء سماپت ٿيو. سڀئي چئو شنڪر ڀڳوان جي جئه، ماتا پاروتيء جي جئه. اڌياء چوٿون، مهرشي نارد چوڻ لڳو ته هي راجا يڌشٺر! سک سان وواهه جو ڪارج پورو ٿيو. گهوٽ ۽ ڪنوار ٻئي رات جو راج محل ۾ وڃي پلنگ تي آرامي ٿيا. ڀواني پتر انگد راجڪماريء سان ڳالهائڻ ٻولهائڻ ۽ روح رهاڻي ڪرڻ بدران هن کي ڏسي ٽهڪ ڏيئي کلڻ لڳو. تڏهن راجڪماريء کانئس کلڻ جو سبب پڇيو. انگد چيو ته پياري، منهنجي من جي مراد هئي ته مان ساڍا ٽي ڏينهن اجين نگريء تي راڄ ڪريان، ته مان ساڍن ٽن ڏينهن کان پوء هتان هليو ويندس. هي راجڪماري! مان شنڪر روپي ايشور ۽ پاروتيء روپي شڪتيء جو پٽ آهيان. منهنجو نالو گڻپتي يعني پنجن تتن جو بڻايل پتلو آهي. منهنجو اصل اسٿان ڪيلاش پروت آهي. پتيء جا اهي وچن ٻڌي راجڪماري دکيء دل سان چوڻ لڳي ته هي پراڻناٿ! منهنجون منوڪامنائون ڪيئن پورڻ ٿينديون؟ هن جي اها وينتي ٻڌي انگد کيس من وانڇت ورت رکڻ جي وڌي وستار سان ٻڌائي. راجڪماري اکيون ٻوٽي پريم سان ان مها ورت جو مهاتم ٻڌي رهي هئي، پر جڏهن پتيء جو آواز نه ٻڌائين، تڏهن اکيون کولي هيڏانهن هوڏانهن نهارڻ لڳي ۽ پتيء کي انترڌيان ڏٺائين. تڏهن کيس پڪ ٿي ته پتيء جيڪي چيو سو ٺيڪ آهي. بس پوء ته تمام گهڻيء شرڌا سان پتيء جي ٻڌايل من وانڇت ورت جو پريم سان پالن ڪرڻ لڳي. چڱن سالن کان پوء شنڪر ڀڳوان هن جي اٽل ڀڳتي ڏسي هڪدم هن تي پرسن ٿيو. هڪڙي ڏينهن هن پنهنجي پينگهي ۾ هڪڙو مها سندر ٻالڪ سمهيل ڏٺو. جو پنهنجي پير جو آڱوٺو وات ۾ وجهي پريم سان چوسي رهيو هو. ٻالڪ کي گود ۾ کڻي پيار ڪرڻ ۽ چمڻ لڳي ته هي گوري شنڪر، پاروتيء جا پتي، توهان ڪرپا ڪري مون کي مها سندر ٻالڪ ته ڏنو، هاڻي انهيء جي پالڻ لاء کير ڪٿان اچي؟ ايترو چئي راجڪماريء ٻالڪ کڻي ڇاتيء سان لڳايو ته پرڀوء جي ديا ساڻ هڪدم هن جي ڇاتيء مان کير جون ڌارائون نديون نالا ڪري وهڻ لڳيون. راجڪمار جڏهن پلجي وڏو ٿيو، تڏهن پاڻ جيڏين سان گڏجي راند روند ڪرڻ لڳو. هڪڙي ڏينهن سنگتين سان گڏجي راند پئي ڪيائين ته ڪنهن ڳالهه تان ٻالڪ پاڻ ۾ اچي اٽڪيا ۽ هن کي شورو ڪري ڪوٺيائون. ٻالڪ پنهنجي پتا کي ڪڏهن به ڪونه ڏٺو هو، سو ماتا کي روئڻ جهڙو منهن ڪري چوڻ لڳو ته امان، منهنجو پتا ڪاٿي آهي؟ ماڻس چيس ته پٽ، تنهنجو پتا ديولوڪ ۾ رهندو آهي. مان شنڪر ڀڳوان جو من وانڇت نالي مها پوتر ورت رکيو هو. ان ورت جي پرڀاء ڪري تون مون سان اچي مليو آهين. من وانڇت ورت جي ايتري اپار مهما ٻڌي هن راجڪمار به ان ورت جو پالن ڪيو. ڇو ته هن جي من ۾ اها اڀيلاشا هئي ته ڪو راجا مهاراجا پاڻ ئي پنهنجي ڪنيا جي شادي مون سان ڪرائي. سو راجڪمار جي من وانڇت اڇا پوري ڪرڻ جي بهاني شنڪر ڀڳوان چيدي نگريء، چيدي نگريء جي راجا، چيدي نگريء جي مهاراجا کي رات جو سپني ۾ درشن ڏيئي چيو ته هي راجن! تون منهنجي آگيا مڃي پنهنجي سشيل ڪنيا اجين نگريء جي راجڪمار سان وڃي پرڻاء. جيڪڏهن منهنجي آگيا جو النگهن ڪندي ته در در جو بکاري بڻائيندوسانء. رات سک سان گذري. صبح ٿيندي ئي شنڪر ڀڳوان جي آگيا موجب پنهنجي ڪنيا جي شادي تمام گهڻيء ڌوم ڌام سان اجين جي راجڪمار سان ڪرايائين. هڪڙي ڏينهن راجڪمار گهڻيئي لشڪر پاڻ سان وٺي شڪار ڪرڻ جي بهاني هڪڙي جهنگل ۾ وڃي نڪتو. شڪار ته هٿ ڪو به نه لڳس، تڏهن اتي هڪڙي باغ ۾ کڻي منزل ڪيائين. ان ڏينهن ڪيترائي ساڌو ۽ براهمڻ راجڪمار وٽ ڊاهي آيا ۽ کيس وينتي ڪيائون ته هي راجپتر! اڄ ڪارتڪ مهيني جي سهائي چوٿ آهي ۽ شنڪر ڀڳوان جو مهان پوتر ڏينهن سومر وار آهي. اڄ اسان کي من وانڇت ورت جي موڪلاڻي ڪرڻي آهي، پر توهان جو مالهي ڦل ڦول پٽڻ نٿو ڏئي. براهمڻ جي ڳالهه ٻڌي ڏاڍو خوش ٿيو، ڇو ته هو پاڻ به ورت رکندو هو، پر ان کان يادگيري لهي ويئي. براهمڻ کي چيائين ته مان پاڻ اهو ورت رکندو آهيان، توهان به مون سان گڏ هن من وانڇت ورت جو موڪلاء هن باغ ۾ ڪريو. ائين چئي راجڪمار هڪ گهوڙي تي سوار گهوڙي سوار کي پنهنجي گهر لڏن يا چوريء ٺهرائڻ لاء موڪليو. پر هن جي راڻيء هڪدم لڏن جي گاڏي ڀرائي راجڪمار ڏانهن موڪلي. راجڪمار براهمڻ جي آگيا موجب پرساد جو پورو انداز ڪڍي ورت جي موڪلاڻي ڪئي ۽ باقي خود موٽائي کڏ کوٽرائي باقي کڏ کوٽرائي باغ ۾ پورائي ڇڏيو. تنهن کان پوء هر ڪو پنهنجي پنهنجي گهر روانو ٿيو. راجڪمار به محلات ۾ آيو. رات جو راجڪمار کي شنڪر ڀڳوان ترلوڪي ناٿ سپني ۾ آيو ۽ چيائين ته هي راجن! منهنجي آگيا مڃي صبح جو اٿڻ شرط راڻيء کي شهر نيڪالي ڏي. راجڪمار سوير صبح جو جيئن ننڊ مان اٿيو، تيئن راڻيء کي شهر نيڪاليء جو حڪم ڏنائين. اهو نندورو نياپو ٻڌي راڻيء جا حوصلا خطا ٿي ويا. هٿن مان ڦول مالا ۽ سوني ٿالهي جا ڪمار جي آڳيان ڪمار جي اڳيان لائي آندي هئائين، سا ڪري پيس ۽ ٿر ٿر ڪنبڻ لڳي. جڏهن راجڪمار کي اها خبر پيئي، تڏهن وزير کي به کڻي قيد ڪيائين. راڻي اتان پلئه آجا ڪري، هڪڙي شهر ۾ وڃي رهي هئي. هڪڙي ڌرماتما ڌنوان پرش کي هن دکيء حالت ۾ ڏسي ديا آئي. هن کي پنهنجي هن کي پنهنجي گهر وڃي رهايو. ڏسو رنگيء جا رنگ. اڃا راڻيء ڌنوان جي گهر ۾ پير مس پاتو ته هن جي قسمت جي بازي به الٽي ٿي پيئي. واپار ۾ واپار ۾ گهاٽو ئي گهاٽو پوڻ لڳو، جنهن ڪري هن کي نڀاڳي نندوري ڄاڻي ان سيٺ به هن کي لوڌي ڪڍي ڇڏيو. تنهن کان پوء هڪڙي ڪنڀر کي هن جي هن جي حال تي ديا، هن جي حال تي رحم آيو ۽ هن کي پاڻ وٽ رهايائين. راڻيء جي پير پائڻ سان ڪنڀر جي نهائين ڦاٽي پئي. دلا ۽ مٽڪا ٺا ٺا ڪري ڀڄي پيا ۽ ٽڪر ٽڪر ٿي ويا ۽ ڪنڀر جو پٽ جو جهنگل ۾ مٽي کڻڻ ويو هو، سو به گم ٿي ويو. ڪنڀر هن کي نندوري نڀاڳي ڄاڻي لوڌي ڪڍي ڇڏيو. مصيبت جي ماري جهر جهنگ لتاڙيندي آخر هڪڙي باغ ۾ اچي پهتي. هن جي پير پائڻ سان برسات جي سخت ڳوڙهن جي اچي برسات پئي ۽ اهو سرسبز باغيچو سڄوئي اجڙي ويران ٿي ويو. تڏهن ان باغ جي مالهيء به هن کي نڀاڳي نندوري ڄاڻي ڌڪا ڌوما ڏيئي لوڌي ڪڍي ڇڏيو. راڻي بک ۽ بي آراميء ڪري بلڪل وياڪل ٿي پيئي، سو دل ۾ خيال ڪيائين ته هن جيئڻ کان مرڻ ڀلو آهي. واٽ تي هڪڙي ندي ڏٺائين، جا پنهنجي ڦوهه ۾ وهي رهي هئي. هن ٻڏڻ جي ارادي سان هڪدم کڻي ان وهندڙ نديء ۾ ٽپو ڏنو. ڏسو ته ڀڳوان جي ليلا جو ان جي ٽٻيء ٽٻيء ڏيڻ سان انهيء نديء جو پاڻي صفا سڪي ٻيٽ ٿي ويو ۽ هوء گپ ۾ گپجي ويئي. گپ مان جيئن تيئن نڪري اڃا پنج ڇهه قدم اڳتي مس وڌي ته پريان هڪڙو بکايل شينهن گجگوڙ ڪندو ٽپا ڏيندو هن تي ڪاوڙيو. پر ايشور جي قدرت سان اهو به اتي ئي ڄمي هڪ هنڌ بيهي رهيو. ايتري قدر جو چري پري به نه سگهيو. اتان هلي جهر جهنگ جهاڳيندي هڪڙي ساليا نالي پروت تي وڃي پهتي. اتي شنڪر ڀڳوان جو هڪڙو مها شوڀنيڪ مندر هو. مندر جي اندر پنچ مکي شنڪر ڀڳوان ڀولاناٿ جي مها تيج واري مورتي وراجمان هئي. راڻي ان مندر جا دروازا بند ڪري اندر وڃي ويهي رهي ۽ نمرتا نيزاريء سان ٻئي هٿ ٻڌي شنڪر ڀڳوان جي ادڀت تيجسوي مورتيء اڳيان پنهنجي دکن جي داستان ٻڌائڻ لڳي. سچ آهي ته وپتي سمي سڀ ڪوئي ڀڳوان کي ياد ڪندو آهي، پر جيڪڏهن سچ پچ سکن ۾ سائينء کي ساڙجي ته جيڪر دک اوڏو ئي نه اچي. من وانڇت ورت ڪٿا جو چوٿون اڌياء سماپت ٿيو. سڀئي چئو شنڪر ڀڳوان جي جئي، ماتا پاروتيء جي جئي. اڌياء پنجون. مهرشي نارد چوڻ لڳو ته هي راجا يڌشٽر! انهيء مندر جو پڄاري هڪ ڪامل سڌ پرش هو. انهيء مندر جو دروازو بند ڏسي هن در کي ڌڪ هنيو ۽ رڙ ڪري پڇيو ته اندر ڪير آهي؟ ڪير به هجي، مان وچن ٿو ڏيان ته انهيء کي مان پنهنجي ڌرم جو پٽ يا ڌيء ڪندس. مهاپرش جي همدرديء جا وچن ٻڌي راڻيء هڪدم کيس پنهنجي دکن جو داستان ٻڌايو. مهاتما هن تي پرسن ڏسي مهاتما هن تي پرسن ٿيو ۽ ان کي پنهنجي ڌرم جي ڌيء ڪيائين. هڪ ڏينهن مهاتما وٽ گهڻيئي استريون پرش مندر ۾ مودڪ، لڏون ۽ چوري کڻي آيا. لڏون سڀ هڪ وزن جا هئا. سراپيل راڻي لڏون ۽ چوري هڪ وزن جا ڏسي مهاتما کان پڇڻ لڳي ته پرڀو! هي پريمي ڀڳت هڪ جيترو پرساد ڇاجي لاء ڀيٽ ڏيئي رهيا آهن؟ مهاتما چيس ته پتري! اڄ ڪارڪت سڏي چوٿ آهي. ڀڳوان شنڪر جي من وانڇت ورت جي ادياپن يعني موڪلاڻيء جو ڏينهن آهي. هن ورت جي رکڻ سان سڀئي من جون مراديون پوريون ٿينديون آهن. سڀني ورتن ۾ هيء ورت اتم آهي. هيء چار چار لڏون جيڪي پريمي ڀڳت کڻي آيا آهن، اهي هڪ وزن ۽ ماپ جا آهن. گهٽ وڌ وزن وزن ڪرڻ ڪري شنڪر ڀڳوان ناراض ٿيندو آهي ۽ ڏاڍا ڏولاوا ڏسڻا پوندا آهن. مهاتما جي واتان اهي وچن ٻڌي سراپيل راڻيء کي پنهنجي ڳالهه ياد آئي ۽ مهاتما کي وينتي ڪري چوڻ لڳي ته هي پتاجي! مون کي به هن ورت رکڻ جي آگيا ڏيو ۽ وڌي به ٻڌايو. مهاتما هن کي من وانڇت ورت رکڻ جي وڌي ۽ مهما ٻڌائي. هن مها سڌ پرش جي آگيا مڃي هن ورت جو پوريء طرح پالن ڪيو ۽ پرساد به پوري پوري وزن ۽ ماپ جو وڌي وڌان سان ڪيو. تڏهن ڀڳتن جي ڀاو تي راضي ٿيندڙ ڀڳوان شنڪر، شو شنڀو ڀولا ناٿ، هن تي پرسن ٿيو. اجين جي راجڪمار کي سپني ۾ اچي آگيا ڪيائين ته تون پنهنجي راڻيء کي جلد گهراء. جنهن راڻيء کي تو منهنجي آگيا مڃي لوڌي ڪڍيو هو، نه ته تنهنجو سڄو راڄ پاٽ ناس ڪري ڇڏيندس. راجڪمار ڀڳوان کي هٿ جوڙي چيو ته هي پرڀو! مون کي خبر نه آهي ته راڻي هاڻي ڪاٿي آهي؟ راڻي هاڻي ڪاٿي آهي؟ ڀڳوان چيس ته صبح جو رٿ تو وٽ پاڻهي ايندو، جنهن ۾ ٻه ڍڳا ٻڌل هوندا، جن جي ناسن ۾ ڪا به نوڙي ٻڌل نه هوندي. سڄو رٿ ڳاڙهي رنگ جي چادر سان ڍڪيل هوندو. راڻيء کي گهرائڻ لاء رٿ ۾ چار مهاپرش چاڙهي موڪلجو. ايترو چئي ڀڳوان شنڪر انترڌيان ٿي ويو. صبح جو سج اڀرڻ سان اهو رٿ برابر آيو. رٿ قدرتي نموني جو ٺهيل هو. اسراري ٻه ڍڳا ٻڌل هئا. انهن جو انهن جي نڪ ۾ نوڙي ڪانه هئي، نه ڪوئي هلائيندڙ ئي نظر آيو. چارئي مها پرش ان رٿ ۾ چڙهي ويٺا. اهي اهو اسراري رٿ هوائي جهاز کان به تڪڙو اڏامندو هڪدم اچي مها ديو جي مندر ٻاهران بيٺو. سراپيل راڻي انهن چئن ئي مها پرشن کي سڃاتو ۽ انهن کان انهن سان پريم ڀاو سان ملي. پوء مها پرش مهاتما کي پيري پئي راڻيء کي پاڻ سان وٺي وڃڻ جي آگيا ورتائون. مهاتما پنهنجي ڌرم جي ڌيء راڻيء کي آشيرواد ڏيئي موڪل ڏني. مهاتما کي پاڻ تي پرسن ڏسي راڻيء چيو ته هي پتاجي! جيئن ڌيء پيڪن مان ساهري گهر شان مان سان ويندي آهي، تيئن مان به وڃڻ چاهيان ٿي. توهان منهنجا ڌرم جا پتا آهيو، اهو ننگ توهان کي ئي پالڻو پوندو. مهاتما پنهنجي يوگ بل سان راڻيء کي سون، چاندي، هاٿي، گهوڙا، هيرا، لعل جواهر ۽ قيمتي ڪپڙا معجزا ڪري ڏنا ۽ چيائينس ته پتري، وٺ اهي سڀ وڌاتا تنهنجي لاء موڪليا آهن. راڻي مهاتما کي پورڻ پڄنديء وارو ڄاڻي وري هٿ ٻڌي وينتي ڪرڻ لڳي ته پتاجي، هاڻي ته مان توهان جي آشيرواد سان ساهري گهر وڃي رهي آهيان، پر بابا سائين، توهان وٽ اچڻ کان اڳ ۾ مان ته ڪيئي اگرا پاپ ڪيا آهن، جن جن وٽ هڪ رات به رهي آهيان، انهن ويچارن جو جهڳو ئي ناس ٿي ويو آهي. هاڻي اهڙي ڪا ڪرپا ڪريو جو اهي وري اڳڻي اوج تي پهچن. منهنجا ۽ منهنجن مائٽن جا سڀيئي پاپ ناس ٿي وڃن. مهاتما هڪدم شنڪر ڀڳوان جي پوڄا وارو پاٺ جو جل کڻي ان تي ٽي دفعا شنڪر ڀڳوان جو منتر پڙهي راڻيء کي ڏنو ۽ چيائين ته هي پتري! هن جل مان ڊرپ يا بيل پتر ٻوڙي اوم نمه شواء يا جئه سدا شو يا شو شنڀو چئي ڇنڊو وجهندينء ته اهو گهر اڳي کان به وڌيڪ شاد آباد ٿي ويندو. تنهنجا ۽ تنهنجي مائٽن جا به سڀيئي پاپ سڙي ڀسم ٿي ويندا. هاڻي تون وڃڻ ۾ دير نه ڪر. راڻي ڌرم جي پتا مهاتما کان آشيرواد وٺي ۽ شنڪر ڀڳوان جي پوڄا واري جل جو لوٽو کڻي رٿ ۾ چڙهي گهر رواني ٿي. رٿ مزي مزي سان هلڻ لڳو ۽ اتي اچي پهتو جتي شينهن پنڊ پهاڙ ٿي ٿيو بيٺو هو. راڻيء اوم نمه شواء ۽ جئه سداشو چئي جل جو ڇنڊو هن تي زور سان هنيو ته شينهن هڪدم گجگوڙ ڪري رنڀڻ لڳو ۽ سڌو جنگل ۾ ڀڄي ويو. هلندي هلندي شپرا نديء جو ڪنارو به ويجهو اچي ويو. راڻيء اوم نمه شواء ۽ جئه سداشو چئي ان تي به جل جو ڇنڊو هنيو ته اها ندي به زور شور سان وهڻ لڳي. تنهن کان پوء رٿ وري انهيء باغيچي وٽان اچي لنگهيو، جو گڻن پوڻ سبب اجڙي پيو هو. اوم نمه شواء چئي ان تي به ڇنڊو هنيائين ته باغ سرسبز ٿي پيو. اتان هلي راڻي ان ڪنڀر جي گهر پهتي، جنهن جي نهائين ڦاٽي پئي هئي. راڻيء جهٽ جئه شو شنڀو چئي ان تي به جل جو ڇنڊو هنيو ته نهائين تيار ٿي ويئي. آخر رٿ جڏهن راڄ محل جي ويجهو اچي پهتو، تڏهن راجڪمار تمام گهڻيء عزت سان راڻيء کي ڀاڪر پائي پنهنجي محلات ۾ وٺي آيو. سڄي شهر ۾ شادمانا ٿي ويا ۽ مهاراجا ڍنڍور ڏياريو ته اڄ ڪو به ماڻهو چلهه ۾ باهه نه ٻاري، سڀ ڪوئي راڄ درٻار ۾ اچي کائي. هوڏانهن خوشيء جا واڄا وڄي رهيا هئا ته ان وقت اچانڪ هڪڙو شو شرما نالي براهمڻ بکيا وٺڻ لاء محلات ۾ اچي راڻيء کي چوڻ لڳو ته اڄ سومر وار آهي. سومر جو وار ٻڌي راڻيء کان شرڪ نڪري ويو. ۽ هڪدم مهاراج کي چوائي موڪليائين ته سوامي! اڄ سومر وار آهي، جنهن ڪري ڪوئي نر آهار اڄ جنهن اپواس رکيو هجي، اهو ماڻهو هٿ ڪري مون ڏانهن موڪليو. مهاراج اهڙي ماڻهوء جي گهڻي ڳولا ڪرائي، پر ڪٿان به اهڙو ماڻهو ملي نه سگهيو. نيٺ ڳوليندي ڳوليندي ڌوٻي گهاٽ تي هڪ وڻ هيٺان ويٺل هڪ ٻڍي استري نظر آين، جا هلڻ چلڻ کان لاچار هئي. اها سڄي ڏينهن جي بکايل هئي. سپاهي ان ٻڍيء استريء کي راڻيء وٽ وٺي آيا. راڻيء ورت سڦل ڪرڻ لاء شنڪر ڀڳوان کي ياد ڪري جئه شو شنڀو چئي ان ٻڍيء استريء تي جل جو ڇنڊو هنيو ته هوء هڪدم ٻڍيء مان جوان ٿي پيئي. هن ۾ ڳالهائڻ، ٻولائڻ ۽ ٻڌڻ جي شڪتي اچي ويئي. راڻيء هڪدم ان کان پوڄا ڪرائي، پوء سڀني گڏجي ڀولاناٿ جو پوڄا پاٺ ۽ ڀڳتي ڪئي. خوب ڀڄن، ڪيرتن، ڪٿا ۽ خوب گلن ڦلن جي برکا سان آرتي ڪئي. ڀڳوان شنڪر جي ڪٿا ٻڌڻ جي پرڀاء ڪري هن ٻڍيء جا پربلا پڃ اچي پرگٽ ٿيا. سڀني جي ڏسندي ڏسندي آڪاش مان هڪ هيرن جواهرن جو رتن جڙت ومان آيو. ٻڍيء کي ومان ۾ چاڙهي هر هر مهاديو، ڪاشي وشوناٿ ڪي جئه جي ڌني ڪندا سڌو اڏامندا اک ڇنڀ ۾ اکين کان غائب ٿي ويا. اجين جو مهاراج، راڻيء، پٽن، پوٽن، ڌن، سک سمپتيء کي ماڻي، ڀڳوان شنڪر ڀولاناٿ جي مها پوتر چرڻن جو ڌيان ڌاري، انت سمي هر هر مهاديو ڪندو شو لوڪ کي وڃي پراپت ٿيو. توهان به پريم سان چئو هر هر مهاديو، ڪاشي وشوناٿ جي جئه. من وانڇت ورت ڪٿا جو پنجون اڌياء سماپت ٿيو. سڀئي پريم سان چئو، شنڪر ڀولاناٿ جي جئه، ماتا پاروتي جي جئه. شو جي ڪي آرتي، اوم جئه شو اونڪارا، هر جئه شو اونڪارا، برهما وشنو سدا شو، برهما وشنو سدا شو، ارڌانگي ڌارا، اوم جئه شو اونڪارا. اوم هر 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 مهاديو ايڪانن چترانن پنچانن راجي سوامي پنچانن راجي هنساسن گرڙاسن هنساسن گرڙاسن ورشواهن ساجي اوم جئي شو اونڪارا دوئي ڀج چار چتر ڀج دس ڀج تي سوهي سوامي دس ڀج تي سوهي تينو روپ نرکتا تينو روپ نرکتا ترڀون جن موهي اوم جئي شو اونڪارا اڪشمالا بن مالا منڊ مالا ڌاري سوامي منڊ مالا ڌاري چندن مرگ مد چندا چندن مرگ مد چندا ڀولي شڀڪاري اوم جئي شو اونڪارا شويتامبر پيتامبر सनकादिक ब्रह्मादिक, सनकादिक ब्रह्मादिक भूतादिक संगे, ओम जय शिव ओंकारा। कर मध्ये च कमंडल चक्र त्रिशूल धरता, स्वामी चक्र त्रिशूल धरता, जग करता दुख हरता, जग करता दुख हरता, जग पालन करता, ओम जय शिव ओंकारा। ब्रह्मा विष्णु सदा शिव जानत अविवेका, स्वामी जानत अविवेका, प्रणवाक्षर ओम मध्य, प्रणवाक्षर ओम मध्य, हे तीनों एका, ओम जय शिव ओंकारा। त्रिगुण स्वामी जी की आरती जो कोई नर गावे, स्वामी जो कोई नर गावे, कहत शिवानंद स्वामी, भरत महामुनि स्वामी, सुख संपत्ति पावे, घर लक्ष्मी आवे, सब दुख मिट जावे, ओम जय शिव ओंकारा, ओम जय शिव ओंकारा, प्रभु हर शिव ओंकारा। ब्रह्मा विष्णु सदा शिव अर्धांगी धारा, ओम जय शिव ओंकारा। कर्पूर गौरम करुणावतारम संसार सारम भुजगेन्द्रहारम, सदा बसंतम हृदयारविंदे भवम भवानी सहितं नमामि। मंदार माला कुलतालकाय कृपाल माला शशि शेखराय, दिगंबराय च दिगंबराय, ओम नमः शिवाय, ओम नमः शिवाय। त्वमेव माता च पिता त्वमेव, त्वमेव बंधु च सखा त्वमेव, त्वमेव विद्या द्रविणं त्वमेव, त्वमेव सर्वं मम देव देव। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरा, गुरुर्साक्षात् परं ब्रह्म, तस्मै श्री गुरुवे नमः, तस्मै श्री